خیبر پختونخوا ءِ قبائلی ضلع باجوڑ ءِ تحصیل ماموند ءَ دو تراک بوتگ۔ تراک ءِ آسرا پولیس اہلکار ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا باجوڑ ءِ تحصیل ماموند ءَ دو جتائیں تراک بوتگاں۔ تراک ءَ پولیس اہلکار ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ اولی بمب تراک تھانہ لوئی ماموند ءِ حداں علاقہ ایراو ءَ بوتگ۔ آئی ءِ تہا ملک اصغر نامی شہری بیران بوتگ۔ دومی تراک تھانہ لوئی ماموند ءِ حداں مینا کور ءِ دمگ ءَ بوتگ کہ اودا پولیس سپاہی احسان اللہ بیران بیتگ۔ ویل ءَ پد پولیس ءَ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتگ۔ خیبر پختونخوا ءِ قبائلی ضلع باجوڑ ءِ تحصیل ماموند ءَ دو تراک بوتگ۔ تراک ءِ آسرا پولیس اہلکار ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا باجوڑ ءِ تحصیل ماموند ءَ دو جتائیں تراک بوتگاں۔ تراک ءَ پولیس اہلکار ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ اولی بمب تراک تھانہ لوئی ماموند ءِ حداں علاقہ ایراو ءَ بوتگ۔ آئی ءِ تہا ملک اصغر نامی شہری بیران بوتگ۔ دومی تراک تھانہ لوئی ماموند ءِ حداں مینا کور ءِ دمگ ءَ بوتگ کہ اودا پولیس سپاہی احسان اللہ بیران بیتگ۔ ویل ءَ پد پولیس ءَ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتگ۔